جو مرضی بہو، پیسے میرے لکھے ہوئے جیسے۔ ٹھیک ہے۔ اپنی طرفوں جو بانے تو بھائی دیو۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر مبارک پاپے، ٹھیک ہو؟ شاپنگ ہوئی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اپنا بھرا تساں نی خدمت وچ نویں ولاگ نال حاضر ہاں۔ نویں بھیناں بھرا نا کیا ماڑی موت بنا ریکویسٹ ہے، چینل سبسکرائب کری، ویڈیو شیئر کری اوڑیا ہے۔ اور اڑے میں دروازہ بند کر دیا ہے، کیونکہ جتنی دیری تساں چینل سبسکرائب کرنے ہو، میں اتنی دیری دروازہ بند کری اوڑساں۔ دھپ وی صحیح لگی دی لا۔ دیہاڑی نے 12 نا ٹائم، سوری، 12 نہیں، 1 نا ٹائم۔ اے کہ ولاگ نا آغاز ہوئی چکیا ہویا۔ اج نا ولاگ تھوڑا باقی ولاگ مختلف ہی آسی، کیونکہ میں گھر بنانا ہونا سنگیاں دوستاں نال کورا گدا بنانا ہونا۔ اج کورا گدا دہاڑے نہیں ہونے، انہاں وچ اک اج دہاڑا وی آئی گیا۔ پہلے تے بہت بنائیاں کٹھیاں، تے فیر میں کوشش کرنا ہونا کہ گھر بنا۔ آئی تھنک پرسوں چوتھ جے لائی سی اک ویڈیو، جیڑی یوٹیوبراں بھراواں نال بنائی سی۔ تے اس تے بعد ہر تریے چوتھے دہاڑے بعد سمجھی گھنو، ویڈیو بنانا ہونا آ۔ تے جلے آں ڈڈیال۔ ڈڈیال کیاں جلے آں؟ چلو، تھمب نیل سی اندازہ لگی جاندا سی۔ شاپنگ شوپنگ نے کچھ سین تے کوئی ساڑا پاپا جائی رہیا عمرے پر۔ اے وی تکی ہے کہندی اساں تھمب نیل سی، بہرحال اے کہ فیر اتھا جلی دساں۔ سوہنے سے ڈڈیال پیدل جانا جائی رہیا؟ نہ، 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 پیدل نہیں۔ دعا کرو موٹر سائیکل لبھی جا خالی۔ ساڑے عزیز ہن، او پار جیڑے جنے آئے سے، بھائی سی، اس کی ضمیر صاحب، خانہ بدوش لوگ جو آئے ہوئے۔ انہاں جی ماڑا سنگی آ تے انہاں کی موٹر سائیکل چاہینا سا راتی۔ میں ایسا کہ نہیں جو ہن اے آ کہ میں واپس جلیا آنے واسطے۔ انہاں کول کنساں تے ڈڈیال جاساں۔ دیہاڑی انہاں کول رہیا۔ ہن انہاں کول گھنے جلی تے موٹر سائیکل۔ فیر اللہ نے پاسوں خیر ہویا تے سفر ڈڈیال شروع کرسی۔ اے کھلتا جی موٹر سائیکل ماڑا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں ویسے سارے کم کردے، لاک وی لائی گئے۔ تے اک پٹرول کدا نہیں بند کیتا، پاپے پٹرول بند کیتا وا۔ ہن نکا اچھنا پیا چابی گھنی تے، چابی کم رحمت اللہ، اس تینا 50 کلو۔ تھاڑا کی ناں؟ راہیل۔ راہیل؟ کتھوں رے؟ اپر۔ اپر۔ ممل کتھوں؟ کیل۔ کتھوں؟ کیل۔ ممل؟ ممل چھپر ہے پر۔ چھپر پر۔ اچھا، ٹھیک ہے جی۔ چابی لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لاک کھلی گیا۔ میری تو اے بھینو بھراؤ، تساں منسو نا، ساڑے پاپے کی گوجری تھوڑی تھوڑی آئی جانی ہے۔ اجے وی نہ منو، تساں نی مرضی ہے۔ نکا سا میں اس نے بولی کہ نہ، میں نہ سمجھ لئی کڑا۔ کوئی بڑا ہونا تاں ہے غلط ہونا۔ اس بارے نکے نہ بولی ہے۔ ہن موٹر سائیکل کڈنے آں جی، سفر مبارک شروع۔ بھینو بھراؤ آئے ہیں بیساکھی بنے مارے۔ باقی تو السلام علیکم جناب۔ اللہ نے شکر۔ مڑی آئے۔ مڑی آئے ہو؟ مڑی آئے۔ سفر ٹھیک رہیا؟ سفر زبردست رہیا جی۔ حلوا آندا دین ساڑے تے؟ ہیں؟ حلوے نے تو بعد پوچھنا۔ حلوا ہن کیا نے ہونے؟ ٹھیک ہو؟ پہلے آؤ، پہلے پاؤ۔ سامنے، سامنے، ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ چلتے چلتے، اسرار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ کیسے لبا حلوا؟ اساں او تے کو کل کھادا۔ پہلے آؤ، پہلے پاؤ۔ پہلا بندہ بلے بلے اچھنے لا، بیلا ہونا، بیلا اچھنا، ہن بیلا آیا میں جڑا۔ اساں کی کیا پتہ میں سب گھر مبارکباد دینے دا، میں سفر مبارک کریے ادھر۔ گھر جانے کو سکنا کوئی۔ آپ پھر تھوڑا جائیے، چسکی لو۔ ادھر کیا فائدہ؟ ہے جان سے کونی ہونا، کیاں راتی پورا ڈبا اڈ رہی گیا۔ آئے، آئے، آئے۔ اب یہی ڈبہ آندا ہے۔ ڈبیاں۔ ڈبہ نہیں سی، کم سے کم 50 ڈبیاں سن۔ ڈبیاں آئے، بابے، آئے، ڈبی بندہ رکھی ہونا۔ باقی کسے دے بھیجی ہونا ہے، نہیں دینا میں تے۔ بابے کھلاساں، تساں کی ڈبی کھلاساں انشاءاللہ۔ ڈبی نہیں بابے، پورا ڈبہ۔ نہ، ڈبی۔ گل ڈبی نہیں ہوئی ہے۔ ڈبی نہیں بابے، میں والا آخیا ڈبی ہے۔ دیو، میں ڈبہ ہی آخیا بابے۔ کچھ لیو۔ ایتھے ہی آئے سے جناب، تساں اچھو بہنے، اچھو بہنے گپ شپ لانے۔ میں برو، پہلے دفعہ نبیل صاحب کو بہنے کو مزہ آیا، پہلے دفعہ زندگی وچ۔ بابے، بھائی نبیل، اج پہلے دفعہ تساں کول بہنے نا قسم مزہ آیا، انڈے منگائے دے چا۔ جی ہاں جناب۔ پہلی دفعہ منگائے دے تاں۔ اچھا۔ اس مارے بھائی نا، تاں ہی بھائی نا بھینو بھراؤ پہلی دفعہ بیٹھا تے مزہ آیا۔ ویسے روز تے بہنے رہے ہیں کٹھے، پر اتفاق ہویا، مزے نی پہلی گل ہی ہے۔ اج پاپے انڈے شنڈے کھوالے ہیں۔ بہت بڑی خبر ہے۔ اتنی بڑی بھی کونی ہے۔ چاچا، چاچا، نبیل صاحب شکریہ ادا کرو۔ نبیل صاحب، شکریہ۔ راج صاحب، شکریہ۔ ہاں جی جناب، راج صاحب، شکریہ۔ راج صاحب، شکریہ۔ ایاں ترے دا شکریہ ادا ہوئی گیا، چاہ شاہ آئی گئی، انڈے شنڈے آئی گیا، کھانے پینے آں، پھر باقی دوست بابش نے پھر ملنے آں۔ بھینو بھراؤ، اتھوں اٹھنے آں، بھائی ثاقب ہے ڈڈیال، تے او شاپنگ شاپنگ کرنے پے۔ تے انہاں فون کیتا سی، اساں آخیا ہن بہی گئے اتھے تے گپ شپ۔ ٹھیک ہے جی، اللہ نے والا جسو، جسو ہو گیا؟ نہ، میں اتھے تک۔ اگر ثاقب صاحب آنے تے شاپنگ شاپنگ کرنے او پے۔ نہیں، شاپنگ کرنے۔ میں ماسٹر لاسٹ میں پھر گپ شپ لاؤ۔ ٹھیک ہے، دعا یاد رکھیا ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ فائنلی بھینو بھراؤ، میں تے راجہ، راجہ پچھے سونا لے، بلے بلے اچھنے پے ملک ہوراں نی دکاناں پر۔ اے جلے ہیں جی، ملاقات کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم۔ صدر صاحب، اور بھیا ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ الحمدللہ، دعا۔ بڑے عرصے بعد ہی کتھا گرانے ہو جی؟ اساں اتھے ہی، اساں جانا، تساں عرصے بعد۔ میں ترے چار چکر لائے، میں دکان بند سی، کل بند سی۔ کل دکان کھلی سی؟ کل فوتگی گئی، چکوال گئی۔ تے پاپے پھر اے آخنا کون ہونا کئی دفعہ؟ انہاں نے آخنا اتھے ہونے۔ اور سناؤ، صحت ٹھیک ہی؟ کیا نویں تازیاں؟ کچھ نہیں، اچھا ہونا۔ کیسے دیہاڑے گزرے پاپے؟ بسم اللہ۔ ملک پچھے۔ اچھا، ملک اتھے ہی ہے جی۔ السلام۔ ملک صاحب۔ ہاں صدر، سناؤ۔ اور سناؤ، ماشاءاللہ، کوٹ بڑا چمکنا جی۔ اور سناؤ، کیا نویں تازی؟ روشن، روشن دل، تم باغ باغ گیا دل تمہیں دیکھ کے۔ اچھا، بس۔ بس یہ ابو بابے۔ اور؟ اور اللہ شکر ہے۔ سناؤ۔ میں آیا ناراض رہندا، باقی دوئے ترے چار کدھر گئے جانے۔ او اچھنے ہوسن۔ اچھنے پہ راہ وچ، باقی انہیں پہنچن دینے، پھر ملنے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بابے کیا حال ہے؟ وعلیکم السلام۔ خیر مبارک بابے، ٹھیک ہو؟ شاپنگ ہوئی؟ بس۔ آئی گئی، آئی۔ ماشاءاللہ، پھر بابا ہم مبارک۔ ہاں، یاد رکھیا۔ انشاءاللہ۔ خصوصی دعا کرے۔ یہ نہیں بابے، کے وی گروپ واسطے ضرور دعا کرو۔ انشاءاللہ ضرور بابے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صدر قسم ہے، میں اتھوں اندروں داخل ہویا تاں کیمرہ جی نسی پیا، میں پتہ نہیں کیا ہویا۔ بابے کیمرہ سے پتہ نہ اس چکا پیا، اس چکا نہیں نکلا۔ اور سناؤ؟ الحمدللہ۔ سب ٹھیک ہے؟ بابے دا موقع۔ السلام علیکم۔ ٹھیک ہو بابے؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ شکر۔ کیا نہیں ہے؟ اللہ شکر۔ کس طرح بابے بھلی تے ڈڈیال آئے ہو؟ کسے نا ویزا ہویا سی۔ کس طرح بابے بھلی تے ڈڈیال آئی گئے ہو؟ بابے ویسے آئی گیا، غلطی ہوئی گئی، کم سا۔ رابطہ بھی نہیں تساں کیتا۔ کسے نا ویزا ہویا سی۔ نہیں بابے، کم سا نہیں، میں پہلے تاں اٹھی ہاں، میں پتہ سا کیا بنے جڑے، میں پہلے اٹھی ہاں، بنے جڑے، میں پہلے کم سا ولاگ ہی میں پہلے حال شامل، پیچھے کون کیتا ہے؟ او یا کم سا ولاگ ہی شامل نہیں ہویا۔ اور تے ٹھیک ہے، باقی بھینو بھراؤ دوست بابا کی بنے کھلنے آں تے پھر ملنے آں۔ عرفان صاحب، وہ گل یہ ہے کہ میاں ہن ماڑے نال ہوئی گیا۔ آئے راجہ ہو رہے جی، انہاں انصاف ہی جرمانہ بندے ہوسی نہیں ہونا۔ ایک بندے میں نال ادھر تو پلوٹا سے باہر نہ موٹر سائیکل پر گڈی تک نسی گیا جی۔ کوالٹی کسے کسے ہونی سارے۔ سارے نہیں ہونی، جس طرح تساں ماڑا پکے ایسا جانے رہے ہو۔ اے تکیا نہیں۔ ہاں، ہن بس۔ بابے نہیں تکی ہے۔ یہ گل بابے نے نوٹ کیتی ہے۔ چابی نہ بھی کھول لو۔ چابی۔ نبیل صاحب، میں ویسے چلو آیا کہ بھائی نے عرفان کی میں جڑا جنے تکی نے گڈی، ہاں۔ اے والا موٹر سائیکل چھوڑی دتا۔ میں شروع بھائی عرفان پتہ نہیں کیا بھیا، ہاں۔ انہیں آخیا کوالٹی کسا کسا چونی ہے۔ گل تو پوچھ۔ اے بابا جرمانہ سی۔ گل تو پوچھ نا۔ بابے تو گڈی پر جائیں تو جائیں کی ہاں۔ بھائی جا۔ اے میں شروع سے ہی کچھ کرنا، اساں سارا کرنے۔ بابے اس طرح کرنے، جلو جرمانہ سی نا، جلو نا گڈی پر۔ جی، مار جا۔ قسم خوش کیتا ہے بابے یار۔ خوش کیتا۔ کوئی جرمانہ کوئی، کوئی جرمانہ کوئی۔ میں تو جرمانہ نہ آنے، اساں بھرا ہیں بابے تہاڈے یار۔ اتنے دور سفر کری تے آئے ہیں۔ دوست ہاں، دوست ہاں، بھرا ہمارا۔ دوست زیادہ عزیز ہونا۔ دوستی نا رشتہ بھرا تو ہی ہے۔ ہاں، بھرا سے بھرا نہیں، بھائی زیادہ عزیز۔ کھانے پینے معاملے کوئی دوستی کوئی۔ چابی والا نبیل صاحب چاہیے کہندی ہے، چابی کہندی ہے، بھائی ثاقب نے گڈی نہیں لوڑنے پیا۔ تے ہن اساں سفر پاپا، مبارک۔ آپو تے پگی ہے نا، تاں بانے پے نا، اساں پگنا ہے اجے۔ اساں پگسو نا باقی، ٹھیک ہے، پگی کنے بلے بلے۔ ہن جلنے ہیں جی، سفر مبارک شروع کرنے ہیں۔ اساں جی تے بھائی ثاقب گڈی چابی گمائی ہوڑی ہے۔ ہن دکاناں پر جنہیں جنہیں گئے نا، انہاں کول چیک ہوسی۔ بھائی اسرار، تساں ظاہر گل پتہ ہوسی کہ کیڑی کیڑی دکاناں گئے ہاں۔ کہاں تے کیڑے جے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ابے چیک کریا ہے۔ اے تاں اساں پتہ ہے، مشکل ہی ہے جی۔ پہلی دکان پر اتھا ہمارے پیسہ رہا جو اس نے جساں اتھوں تک لبھی ہے۔ ماڑی گل سنو، اس جنے کی کلیاں عمرے بھیجن جی، جنے دی ایک چابی نہیں، عمرے، عمرے پہ۔ چابی ہتھا جی۔ واہ، واہ، واہ۔ لبھی گئی؟ اور رہ گیا ملیا۔ انہوں نے ملاقات۔ برو فائنل پہنچی ہیں ماسٹر شیف نے اندر، بھائی عرفان تے بھائی اسرار دوئے بندے۔ باقی پچھے اچھنے پئی گل ہی۔ ظاہر گل ہے۔ انہاں کلے چھوڑی سی اساں۔ اس نے کلے چھوڑی نہیں جانے سے بابے۔ نہیں بابے، کچھ بھی ہویا، ہیپن ہوئی سکنا، لیکن اساں پوری تیاری کری رہے ہیں کہ انہاں کی نہیں چھوڑنا۔ اللہ۔ ہاں، ویٹ کرنے بھی ہونی سا ہمارے انہاں نے۔ اچھا۔ کیا باقی کتنی دیر پہنچی اس نے پیچھے؟ بابے، یہ نہیں پتا۔ تے باقی دوست تساں موجود ہے بابے، تساں تریا بھرا جائی رہیا وہ بھی۔ ایک تے بھائی ثاقب تو جائی رہے، ماشاءاللہ، تساں کی مبارکاں ہون۔ خیر مبارک، خیر مبارک۔ تے بھائی ثاقب نہیں ہوئی گیا، بڑے بھائی سفیر نہیں، بڑی مبارکاں ہون بابے تساں کی۔ برو، باقی دوست باب بھی آئی گیا، ثاقب صاحب آنے پیزا میں بناساں۔ اطمینان۔ اطمینان، اطمینان۔ انتظار۔ اے تے بابے ہن، اے تے ہے۔ بھائی اطمینان، پتہ تے بھائی ثاقب عمرے تے جائی رہے۔ ماشاءاللہ، یہ بڑی خوشی کی گل ہوئی۔ ہاں، تے اس خوشی بھی بابے تساں نے پارٹی دیو۔ گل بڑی پائی نہیں بھائی نے۔ بابے بھائی تے نال ہی آیا، ہن صاحب لو پارٹی دے سنے ہن۔ سو یہ پریشان ہوئے، بابے تو خوش ہونا چاہیے اگر۔ میں آنا چلو سمجھ بھی لگنی سی، چلو خوشی نہ دی سی۔ اس غریبے کو تے مارا۔ بابے 2 سال عمر جے رہا، بابے خوشی نہ ہویا جی، کتنی خوشی ہے، تکو کتنی خوشی ہے۔ آرڈر دے رہا۔ آرڈر دے۔ آرڈر دینے والے ایسے زیادہ خوش ہونی چاہیے سر صاحب۔ جی؟ زیادہ قریبی دوست۔ بابے یار خوشی ہے، کی خوشی بابے، انشاءاللہ۔ بابے انشاءاللہ دعوت دیساں سپیشل تساں کی۔ بابے، میں کھانا ہونا زنگر برگر۔ برگر کونی بابے، برگر۔ سارے سستا برگر۔ ادھر وچ بابے، برگرے وچ نال کھیرے، ٹماٹر، اے چیزاں۔ جو مرضی وہ پیسے میرے لکھے ہوئے دیسے۔ ٹھیک ہے۔ اپنی طرفوں جو بنے تو بھائی دیو۔ ٹھیک ہے۔ اور بسم اللہ الرحمن الرحیم، پاپے نا برگر آئی گیا، باقی چپس شپس آئی گئے۔ نا برو، کھانا شانا کھانے سے بعد آ گیا اتھی عرفان صاحب، وہ تکی سکنے بالکل مچھی گھنی رہے لا۔ کیونکہ باقی دوست احباب گئے ٹھیک ہے، بھائی ثاقب اگلے دن عمرے جائی رہے ہیں، تے ڈڈیال وچ اج انہاں نی ساڑے نال آخری ملاقات سی، کیونکہ ایک دو دھیاڑے اندر وہ جائی رہے ہیں۔ ظاہر گل میں اپنے ولاگ وچ دسی اوڑا سی کہ کہڑے دھیاڑے میں جانا آ۔ نہ دسیا انشاءاللہ کل سے میں دسی اوڑساں کہ کہڑے دھیاڑے انہاں جانا ہے۔ بس یہ کہ کل ہے، پرسوں ایک دو دھیاڑے تھے نے جا۔ تے پھر یہ آ کہ آئے سے ڈڈیال آنے دوست احباب ملی جاں۔ تے نکی جی پارٹی رکھی اس نے، اور اس نے سارے دوست احباب کی۔ تے ہن گھرا جلساں اساں وی، تے دعاں یاد رکھو۔ انشاءاللہ زندگی پاک کیتی، کل ملساں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے نے حوالے۔